خەيرلىك بولسۇن. بۈگۈن ئۆتۈلمەكچى بولغان دەرس توخۇ قوردىقى. ئاساسلىق كېتىدىغان ماتېرىياللار توخۇ پاچىقى، بەرەڭگە، كۆكلازا قاتارلىقلار. ئەڭ ئاۋۋال توخۇ پاچىقىنى يۇيۇپ تەييارلىۋالغاندىن كېيىن، ياڭاق چوڭلۇقىدا توغراپ تەييارلىۋالىمىز. مۇشۇنچىلىك رەسىمدىكىدەك چوڭلۇقتا تەييارلىۋالساق بولىدۇ. ئۇنىڭ ئارقىسىدىن تەييارلىۋالغان توخۇ پاچىقىنى قايناۋاتقان كورىنىڭ ئىچىگە سېلىپ، 10 مىنۇتتىن 15 مىنۇت ئەتراپىدا پىشۇرۇپ ئېلىۋالىمىز. ئېلىۋالغاندىن كېيىن ياڭيۇ، لازا قاتارلىقلارنى توغراپ تەييارلىۋالىمىز. تەييارلىۋالغاندىن كېيىن توخۇ گۆشىگە كېرەكلىك بولغان قۇرۇق ماتېرىياللاردىن قىزىل مۇچ، قۇرۇق قىزىل مۇچ ۋە قايدۇنىڭ، قۇرۇق لازا، مايلىق قاتارلىق ئىككى خىلنى تەييارلىۋالىمىز. ئەڭ ئاۋۋال قازانغا ماي قۇيۇپ، كاۋاۋىچىنى سېلىپ، ئۇنىڭ ئۈستىگە بىر قوشۇق شېكەر سالىمىز. ئىككىسىنى تەكشى ئارىلاشتۇرۇۋالغاندىن كېيىن، ئېباي پىشۇرۇپ تەييارلىۋالغان توخۇ گۆشىمىزنى سېلىپ، تەكشى قورۇيمىز. توخۇ گۆشىنى تەكشى قورۇپ، ئۈستىگە ئازراق جاڭيۇ، ئۇنىڭ ئارقىسىدىن كېرەكلىك ماتېرىياللارنى ۋە توغراپ تەييارلىۋالغان بەرەڭگىمىزنى سېلىپ، تەكشى قورۇيمىز. تەكشى 10 مىنۇتتىن 5 مىنۇت ئەتراپىدا قورۇۋالساق بولىدۇ. قورۇۋالغاندىن كېيىن ئېباي تەييارلىۋالغان قۇرۇق ماتېرىياللارنى سالىمىز. قۇرۇق لازا ۋە قايدۇنىڭ ماتېرىياللىرىنى سېلىپ، تەكشى قورۇپ ئارىلاشتۇرىمىز. ئارىلاشتۇرۇۋالغاندىن كېيىن ئۈستىگە 2-3 چۆمۈچ ئەتراپىدا سۇ قۇيۇپ، 10 مىنۇت ئەتراپىدا قاينىتىۋالىمىز، ياڭيۇ بەرەڭگىمىز پىشقىچە. مۇشۇنداق تەكشى ھالەتتە قاينىتىۋالغاندىن كېيىن تۇز تەمىنى تېتىپ، يەنە ياڭيۇ پىشقانغا قەدەر قاينىتىۋالساق بولىدۇ. قىزلار، ئۇنىڭ ئارقىسىدىن تەييارلىۋالغان كۆك لازىمىزنى ۋە پالەكلىرىمىزنى سېلىپ تەييارلىۋالساق بولىدۇ. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە.